ناب سعود مزيه جنا لقحي كي ودأخو أحواتي جزا خسرح مريت كجزء سلزي دليني نعوم طرح خسد اللوم سلزي دليو بس ولدي تماخيرة بمشتر مريت جزية سلامتا أي رسعهون فتوات خطاتلتين كعب سلام متأخو لو معلت حيزلكم زمت أخو مدب انتاي تمخرون الزبد حنت حافتي أب كومنت صحافة اللي زانتا أي حيزلكم مزيه كم تدخل جزي زانتا أنبيهم سود أخو أن حسابي ككافلاية نسخاتكم زانتا أسمعكم سود أخو حسابكم من مخرخو من كم تلمود أب كومنت نختسفر لا أقدمه بتحتنا كلا بوكم يفوتو نبزان إذا حافتنا زانتا قبلكم لايك شير سبسكرايب مقباري ترسعوا سنة مكتتال إذا كومنت نخردقكم أبزا أبعد عرب كم جرنامس عربات تردادينا نتخ نزاروان بزح نجر بتعجستن بمخالن كن حالفو نخل إلى أبصر حوا فيديو صحافة تائية كم زيات بل أجخو صحافتي تتصاورية عربي سناتي تمثل يا حمار يا كلبنا بلتي تتصارف حد جيزس أردت وقعني على زغمت أتأقحى ولدي أيات بلني والفلا اللو أيو تخزن قال أيه ناتي ما لتجن لم يدي أيه سوق يزبل يكرتها مبالون أي تفلتون سللت أيه سرحيون قتري لأيه زوعل زحدر شكريون اللو كوف زيت بلك بونت أنا سقرمي يزبلني كن أملخي مسجن زيت خلو نجر أيه بكان فتاري دقيم كل التعامت كير اللهو أبت جزا حيلي جن ودي أيه سويعة أي طغمان جن علامة يكبل قديت أيو مسي أيام بر أي مسأتنن أي الزبل دمو زيلا أبسعة أيام زهبوني دمو أنس كابسب أجهو زي صبا بلبو زبلا نزلون أي مثلا إن أبيتي تنكارا كل جزء زكاتات لكي بزح دمو تمهير أيه أبتر في الساعتي سمع جيرة مالتي محبر سلزلني دمو كأسللو مرايا دك أنستي إخي بتعمي الزفت وكز خبركي زاناتيك زابير أملا أواخي حاديرو يمهرنا له بتعمي زبسكن يغني اللي حفتي أنا دمو مخردلي أبيتي سدت كابز مزق سلسة عامتي أحليفة لغا حوين دارقا أين برنن ببيت سبية مسئية تسمع ميعم كي مجونكو تمسكن بسلام آتي وسأخو آتخو تخدنكو ترأخو أي بلن كل جزي أبصر أي بوتاون جزي أي كارنا كتما يكونن لغا حيكواس أي ود أخون تلقي حقيقة وسيخة جزي أيو الناس أبيتي لقحي وديه كالاي بوتا دخ جزء كابو عدي كيدا حديو شيطة حديو كسرحو ولدي عبيت ايو تنكسا قيسوم كسرحو اللي اي خلون كل سبتار أخولا نطعمو ايو زك أدادم سغيلا دو كالاي بوتا جزئه مشارفي حيزخد لبيوني حمن له دراج كورد كديب قد دخيمس نايبا علي سرحيدو كوز عدنا سلام انتخوينس بقى أوزي حاوي مسأ مشارف أديس آتيه مشارف أقوالات كي حازو إيوم زمزو قوال حاوي مسأت قوال حافتي مسأت النابلكا كسكع معزيو مولي غوان النامسأ نابزي حسب كوال غاحنا أتواني تداراري بان النامسأ اتحادك تمرعو يدلي حادك تسحبو يدلي حادا ورغة توصيخا نابكال هاجر كتسدو يدلي نقرقن أنا إذني آيه بمون ولا بوتا خجزء زي يدلي بمشتريه جزي أيو مسيا وينا أدواي تماخيرة مستجزء أيوم سامعهم أنتي كسجوري إخي كسيلكي تركبولو قنجة إخوكوت أنكر إخوكو دومو جنا ولا إخي إزو زمرع وكودي بعلو يما لألكي يوم زبلوني دفارات أنا لا نغاسية زخوانا نجر انت حاسبة ولا كابس وقت لك حقيقة زجبرة جنب أونات كسلوخا إن أبيتي سعود عرب سلنا دك حيوانات قديتا ديو أحواتنا خنا مرعي قديتا ديو ززمت أساب كنحول واي كسلوخا بسرو أسفح بيلكم خيرنا الشعيو تنصرصري شو من تشعت تعامل زجبرنا إني أناس كي تبلاني أنصرصي رأيكون كن أبزن حصرت عماوتي بزحية تفتينة تماهيرة حلف النسدرة كل نجار نبيني كوينني دمو سدد عماوتي نايزوت أركازي كونس أتحا حزا جنزبي وزجد صحف جن حوسوسي أبي ليو هاتي صيك أرتا أبيتي أسفح بيلكم خيرنا مستخطات التخي كومنت كان ببيه أب حمام كوفي لأيه صحيفيو بجاخي كي تحالفني زبل يوزانتا أنا سيك أبزن دحر عزوان كبان زمت أزلوا بطعم الزفوت خلن زنق كل النجار سنتايدي ما كم زي فوت خو زي نقوة نجار الله زي اسمع معلو نجار الله بطعم سألو نجار الله كابزو حد كابز تعزقوا مالك قد عزوان كبان هون دحر عزوان كبان نفس سدت مسيا سدت نتايو انت خسر حقات مس انت هيك تقدم لك تفلت ألا قد عزوان كبان زمت عسرت عمت عسرت قال عم استجارت وانت تفلت ألا زي تفلت زي رد أون الله نقول نجار شللت النت نقول نجار جزياو نجار زشودا نقول نجار قام نجار زي ولا بحفشس أبي كم زلا بخامي كم زحلفت صباح أبي كم توزع فلا لي زي تفل شلل تبل
ድሕሪ ዕፅዋን ክባን ትምጻእ 5 ዓመት ትገበር 10 ዓመት ትገበር 2-3 ዓመት ትገበር ሲ ኩላ ተመሳሳሊ ባህርያት ኣይብላን ነገር ግን እዘን ካብ ድሕሪ ዕፅዋን ክባን መጽየንሲ እተን ጠንካራታት በቃ ዘገርም ጥንካረ ዘለወን ዘድንቕክወን ብጣዕሚ ካብ ዝፈትኹለን ባህርያተን ሓደሲ ምስትናተን ጥንካረ ምስቲ ዝተዓዘብክዎ ሲ ቅድሚያ ንነፍሰይ ቅድሚያ ንባዕለይ ባህልቲ እየን ንሕና ቅድሚ ዕፅዋን ክባን ዝመፀና መብዛሕትኡ ግዜ ንሓወይ ከም ዝኽገብረሉ ነደይ ንቤተሰበይ ከም ዘይሰደድኩ ከም ዘይገበርኩ ኢና ንብል ንሳተን ግን ቅድሚያ ዘዕልቕሐን ውድእ ተቢለን ተሰሪሐን ቅድሚያ መሬት ክገዝኣ ቅድሚያ ንነፍሰን ገብራ ዋላ ሓንቲ ነገር ከይሰደዳሲ ንነፍሰን እየን ቅድሚያ ዝቐድማ ማለት እዩ ስለዚ ኣነ ብጣዕሚ ካብ ዘድንቐለን ምስቱ ጥንካረአን ምስቲ ንስራሕ ዘለወን ንዕላማ ዘለወን ጽንዓትን ፍቕርን ብጣዕሚ ካብ ዘድንቕ ኩለን ነገር ንነፍሰይ ባህልቲ እየን ምክንያቱ ቀዳምነት ክኸውን ዝግብኦ እውን ብመሰረቱ ሓንቲ ጓል ኣንስተይቲ ብፍላይ ወረቐት ዘይብላ እንድሕር ደኣ ኮይናሲ እቲ ትኽክል ክኸውን ዝግብኦ መብዛሕትኣ ስደተኛ ኣይተተግብሮ እምበር ክኸውን ዝግብኦ ነገር ዝኾነ ነገር ተቐዳዲማ መጀመርያ ንባዕላ ክትገብር ኣለዋ ንባዕለይ ትብሎ ጽባሕ ንኮስ እንተኸይደ መዕረፍየይ እንተኸይደስ ብገንዘብ ይኹን ብመሬት ይኹን ብንብረት ይኹን ብዝኾነ ጽባሕ ንኮ ኸይደሲ ተመሊሰ ኣብ ኢድ ወለደይ ኣይድረብን ተመሊሰ ኣብ ዝኾነ ሰብ ኣይጽጋዕን ካብ ዝኾነ ሰብ ኣይጽበን ትብለሉ ነገር ቀዳምነት መሓዝ ማለት እዚ ጅግንነት እዩ በእውነት ብጣዕሚ ዕድለኛታት ዝብለን ኣነ ዕድሚኤን ይኹን ብዙሕ ነገረን ከይከሰራ ግዜኤን ከይከሰራ ከለዋ ተቐዳዲመ ዝኾነ ነገር ዘቐምጣ ጽባሕሲ ኣብ ትሕቲ ፈጣሪ ኸይደስ ከምዚኣ ክገብር የይለን ዝተኣማመናሉ ካብ ተጸባይነት ካብ ጽግዕተኛነት ነፃ ክገብረን ዝኽእል ዘቐመጣ ብጣዕሚ እየ ዘድንቐን ክኸውን ዝግብኦሲ ንሱ እዩ ነይሩ ነገር ግን መብዛሕትኣ ድሓር እያ ንነፍሳ ትሓስብ ኣሕዋታ ምስ መርዓወት ምስ ምሃረት ምሽዋር ንብዙሕ ግዜ ብተደጋጋሚ ምስ ተቐበለት ብፍላይ እዘን ኣሕዋተን ተደጋጋሚ ዝቕበላ ምሽዋር ዝመፁ ከም ዝፅሒፋቶ ዘላ ኣዲስ ይኸዱ ምሽዋር ይብልወን መሻረፍ ይብልወን የመን መፅዮም ምሽዋር ይብልወን ኣብ ስዑድ ኣትዮም ስራሕ ይስእኑ መሻረፍ ይብልወን ከይዶም ኣብ ዓዲ ስራሕ ክኸፍት ገንዘብ ክምርዓው ገንዘብ ወሊዶም ሓዳር ክገብሩ ገንዘብ ብሓፈሻ ድሕር ብዙሕ ዓመታት እንታይ ጌርኪ ዝኹሉ ዓመት ዝብል ሞራልን ዝሰብር ቃላት ኣብ ልዕሊኡ እናተወርወረን ድሕሪ ዝኾነ ዓመታት መሬት ይገዝኣታ መሬት እውን ብክንደይ ፃዕሪ ክስካዕ ገዛ ትስራሕ ክስካዕ ትውዳእ ልዕሊ 10 ገለ ዓመታት ይጸንሓ ማለት እዩ ዝኾነት መሬት እኳ ተገዚኣስ ድሕሪ ዝኾነ ድኻም ድሕሪ ዝኾነ ፃዕሪ በቃ ዓመታት ትስራሕ ትቋረፅ ድሕሪ ብዙሕ ዓመታት ድሕሪ ብዙሕ ደኺመን ትዕግስተን ተወዲኡ በቃ ሓሚመን ገለ እዩ ዝውዳእ ናይ መብዛሕትኡ ስለዚ ተዝኸውን ነይሩ ሕጊ ተዝህሉ ነይሩሲ ሓንቲ ጓል ኣንስተይትስ እናጠመዩ ወለድኻ እናጠመዩ እናተጸገሙ ሓውካ እናጠመይ ሓውካ እናተጸገመ ጨክነሉ ማለት ዘይኮነሲ ንዓኣቶም ብመጠኑ ንሓገዘት ንሳቶም እውን ከምዘይጠምዩ ከምዘየስተማስሉ ንሳ ገንዘብ እናሰርሐት ከላስ መቸስ ከቢድ እዩ ንስኻ ገንዘብ ንኽትእክብ ኢልካ ጥሜትን ጸገምን ሕዋትካን ወለድኻን ክትርኢ ማለት እዩ ስለዚ ብመጠኑ ንዓኣቶም እውን ንሓገዘትሲ ብመጀመርያስ ንነፍሰይ እንተትብል ነይራ መሬት ክገዝእ ድሓር መሬት ገዚኣ ከዓ ብዝተወሰነ መልክዑ ንዓኣቶም ንሓገዘት ገዛይ ከሰርሕ ኢላ በቃ ቅድሚ ኩሉስ ንዕኡ እንተትቃለስ ነይራ እዩ ጽቡቕ ነይሩ ሕጊ ተዝወፅእ ንባዕሉ እየ ዝብል ስለዚ ንዓኸ ብጣዕሚ የድኒቐኪ ካልእ ኣሕዋትካ ምሕጋዝ ምሽዋር ምቕባል ምምርዓውሲ ግዴታና ድዩ ዝብልክዮ ብርግጽ ግዴታኹም እዩ ዝብል ሕጊ ዘይክህሉ ይኽእል እዩ ነገር ግን ውሽጥኺ እታ ስጋ ክባዕላሲ ዘይክተኽእለክ ትኽእል እያ ንኣብነት ንስኺ ገንዘብ ሒዝኪ ሓውክ ጠመየ እናበለኪ ሓውክ ከምዚ ጠመየ እናፈለጥክ ናብ ስዑድ መፅዩ ኣብ ምሽዋር ኮይኑ ብደላሎ እናተቐጥቀጠሲ ገንዘብ ኢድኪ ሒዝኪ ንስኺ ሰሪሕኺ ደመወዝ እናተቐበልኪ ክትጨክንሎ ይትኽእልን በቃ ስጋኸ የጨክነክን ዋላ ግዴታ ይኹን ማለት እዩ ወለዲ ክጠምዮም ኣሕዋት ክጠምዮም ንባዕሉሲ ክትጨክንሎም ኣይትኽእልን በቃ ዋላ እኳ ግዴታኸ ይኹን ዋላ እኳ ከምዚ ክገልጾ ፀናሕኹ ግዴታ እዩ ዝብል ሕጊ ኣይሃሎ እቲ ባዕሉ እቲ ስጋኺ ከኽእለኪ ኣይኽእልን ከጨክነከ ይኽእልን ስለዚ ሓውክና ጠመየ ሓፍትክና ጠመየ ዝኾነ ፀገም ዝኾነ ልቓሕ ተታሒዞም ወለድኺ እናጠመዩ ዓሪቖም ተጸጊሞም ከለዉ እስኺ ሰሪሕኺ ደመወዝ እናተቐበልክ መቸም ኣይተሓግዝዮም ክብለከ ይክእልን ንሕና ንነፍስና ጥራሕ ኣይኮናን ስደት ቀዳምነት ዕላማና ደኣ ክነቐድም ኣለና እምበር ዕላማና ነቐድም ማለትሲ እናጠመዩ እናተጸገሙ ኣሕዋትናን ወለድናንስ ንጨክነሎም ንኽሓዶም ማለተይ ግን ኣይኮንኩን ግን ክንሕግዞም ከለና ሓደ እቲ ሓገዝ ንምንታይ ይውዕል ኣብ ከመዮም ዘቐምጥዎ ኣበይ የጣፍእዎ ሓደ ተሓሕዛ ገንዘብ ይፈልጥዎ ዶ ከምዚ ቅድሚ ዝተወሰነ መዓልታት ሰራሕኽዎ ቪድዮ ኣሽሓት ንሰብ ንኸሪኤልካ ዝኾነ ሰብ ተወዳዲርካ
ወይ نعا هيوتا يغير ወይ نعوم هيوتو ما يغير ወይ نعا يطقم ወይ نعوم ما يطقم كمتات ነገር أنا زي دقفون بر እናተጸገመ حاوكا ዝኾነ ነገር ደልዩ ሓፍትካ ዝኾነት ነገር ደልያ ወለድኻ ዓሪቆም ተጸጊሞም ሲ ገንዘብ ኢድክ ሒስካስ ክትጭክነሎም ኣለካ ኢለ ኣነ ኣይመክርን ስለዚ ብዝተኻለ መጠን ንሶምውን ከምዘይ ይጽገሙ ንስኸውን ከምዘይ ትጉድኢ ከምዘይ ትውጽዕ ጌርኪ ወለድኽውን ሕዋትክውን ብመጠኑ ንሓገዝኪ بمتأنو دما نبعلي ون نابلكي كيخي كتحز زلك ويك سرح زلك إيه زبلكي سلزي كهالأي مريت ده جز زبلكيو كهالأي مريت جزي خن دجنا خيد كعا نتحاد مريت حنت مريت شيء تخمس سارحة جبرية أنا زبلكي سم ميلكي حجون جز كبيلكي بمشتر بفلاي حاجة ونحردا خوي نسي نشتي استسرح جزاز اللواء أنت تسميم كوك أخاف حاجة تحزيو سلست عمت كعا جنا يخزل لهي سلزي تسميم كي جنزب أكيوكي زخوان استسرح زلوا مالك بمتأنو خند زخوان خفلتات قونا يخلا كن بمتأنو استسرح موت جزي دحر تغليلكي عاد خد مالتي كاو زمريت شيء تخي مشارفكي مسارح خدخوانك إمبار زمريت نسا شيء تخس جزا خسر حكي خليو سيب لكن ولا مريت شيء تقي توسخ زي ولا أتاو زي ولا أو عادي جزا مسرح كفيديو جزا خسر حتخوينكي أبزي خلي خد أمبر عاد خيده مريت جزئية بعلي كفتا مريت راح خب علي راح خوات ترحس وتأجير جزا سرحة خود أين تيلكي ولا نبل مستوى سنة خفل تسرحة كتامري بدحر يجن مشارف يدليكي وبزح نجار يدليكيو سلازخ تسجمك سلازخل بستغل متأن حردا خسر حلكو زي خلو خينم استسرحة نخت جزئي عاري إيه زبلكي كورت حفتي نلو معلتي سنبرت الناس أنحيت زي تمثل أبقى تصال فيديو كسكعنا راخب سسنا ينعخب باي باي